جون بیور تلا شیطان سر پنجا گروکن روحانی چاواتین دنیای خود نکه وکی از دست خو هلدم لسر مسیح خودان آقای خو چمکی او مسیح خودیه او دعوت بوان خبره و مروین خو دا زفت کرنه او ایزن ندوان که ایریش بدنه سر ساول ساموئل سر 24 خبر 7-8 نوا بشا داویدا مدید که چاوا او مرف بونا کیجانی گمانا داود هبو که وی ببه باوی گلک تشتین خراب هم بری دعوت کرن دعوت د جرباند فهم بکه کل کی داره او شاش بیه اوی چکر بو وکی ساول مقابلی وی درکت بو او دفکری که چاوا او دکاره دل ساول قازنش که بوی یکی دعوت پاقشیا خواه همبری ساول دا کفشه نن هری وی یکی وکی ساول دخواست او بکشتا سر خواه برجر کری دعوت کره گازی او گوت ساول بن هره وکی دست من دا تو خرابی تو نه او من همبری تا گنه نکریه ایسا و دعوت راحت بو اوی زانه بو وکی اوی پاقشیا خواه همبری ربر دایا کفشه باشه اوی بسته که عجب بیست او پی حسیا وکی ساول هلاهی دخواست وی بکشه فقط داود نه دخواست دست خول سر مره وکی بلند که یک وی دگریا نن هری وی یکی وکی خوده خو پیای لسر اسکر کربو و یک جی دابوی یک کو توقع دکر کو قالیا خو بده بونا کشتن ساول داود تخمین دکر وکی رازانا اسکر بورا مرم اکی باشقه قلق دکر او مرم نهراندن کورا دلوی بو خواده دخواست بدیتا که گلو داود ده ساول بکشه وکی پی وی یکی را او پادشاتیا خواه اثبات بکه یا و ایزن بده که خواده تخت پادشاتی ناو حقیقی دا اثبات بکه حیفه هل ندن دلال نو لجی بدنه هرسا خواده چمکی نویساره حیفلدان دست منه از حیفه هلدم خدان دبیجه رومایی سر 12 خبر 19 حقه وقتی که خودی حیفه جه خلام من خواه هلده لنه حقه وقتی که خلام بخواه حیفه هلده دن ساول مروک بو یکو بخواه حیف هلده دا او 14 سالا پی دعوت کت بو کی جان مروکی بقدر بو ساول اساجی کاهین او مالبتن وان کشتن وقتی که داود لبر ساول رازای سکنیم او وقت بو وقتی که او لبر جرباندن که فرض رو بر رو سکنیم اوه بده اشکره کرنه که گلو داود هلاهی خواهی دل پاکش بو یان او دکار بو ببویا ساول اکی ماین گلو او چاوا مروکی هم بری دل خواهده بما پیش دا او هموتشت گلکی حساد دهات تخمین کرنه وقتی که ما هموتشت به جوره خواه صافی دکر نه که ام هیویا داویا خواده حق دسکنین خواده خلامن خواه بریا گره کرنه دنهری او ما داتینه ناوا حال اصا لکی داره بونا آفو کرنن ما نورمن روحانی و جواکی پیش داتین خواده ایزن ده مروین ماین الهی قومن ما که او ناوا پرسا خواه پارستنه دا پشت گریا ما بکه جارنا ام دکارن بفکرن وکی وقتی که ام حیفه هل ددن بوی یکی ام ین ماین دا پارزن لی اوا ریا خواده نینه اوا ریا سر وقتیا دنیایه وقتی که از اوه مجاله دنهرم ین بونا اشکره کرنن مزنه من از بیرتینم وکی من مقابلی وان فکره شرکاری دکر آنه گوری کی جانا مجال هبو زیان بدنه ید ماین اگر او اشکره نکرانا از هر تم دفکریم از تن راستی گلی دکم اگر از نکم او هموتشت وی هلاهی بردوام بکه ین ماین پشت گریا من دکرن وکی کرنن وی بدمه اشکره کرنه چاواجی هبه ایرو ازانم وکی خود در حق وی مزنی دا انفورماسیا دابو من به وی مرمی که من کنترول که گلو ازه مینانی وی مروی بوما یکو دخواست من تنه بکه یانجی اگر اوی مروی توبه بکره
منی او تسلیمی دیوانا خواده بکرا گلو خواده چاوا دکاره مزنین مخنت بده خباته گلک مرف دپرسن بونا چه خواده مروا داتی نه بن دست مزنین اسا کی جان شاشیا دکن او شاشین اسا کی جان گلکی خرابن دینا خبت ده زاروتیا ساموئل بشن ساموئل دا حتانی 50 دا بنهره خواده بخواه لنکو شیطان یه تک تنه بو یکو اف خورت بچوک دانی بو بن سرکاریا کاینکی بن ناو هیغی او هر دو کرنویه جریا خواه درکتی او جی کاین بو اف مرف گلکی خراب بو وانا مرف دخاپاندن قربان جوانا هلددان او تشتت خراب و مجول دبون تو دکاری تخمین کی وکی تو لجم مزنه کی اصا قلق کی یکو با عمری وی جورایی و دجی لجم قلق چی کی اصا یکو ره تخمین ندکر جنا ناوا دعای دا فهم ندکر و ناوا ایچکه و خارن دا گناهکار دکر هیغی گلکی به بدن بو وکی ایدی تتشت حساب هل نددا اوی آقاس بر دادو خست وکی بونا کرن خواه تتشت ندکر کی جان دره دا تشتن خراب و مجول دبون گلک خریستیان روژا ایروین دور دکیون او درن ماین دگرن او دبیجن کو او روی جیانا مزنای خراب دا دور دکیون ید کو ناوا وی عمری دا دجین از دخازم گلی بکم کو ساموئل جهال چکر او ساموئل زاروک لبر هیغی قلقا خودان دکر ساموئل سر سسیا خبر یکی خنجیوه یکی او کر انجام من خودان اوان روژا گوتنا خودان هر تم نیبو دیتانو که ایان تو نبو ساموئل سر سیا خبر یکی دهاتا تخمین کرنه وکی خوده جواکا جوهیا دور بو لپارزگاه خودان عشق خوده نزیکی تامراندنه بو گلو ساموئل چو جیکی ماین گلو او چو که بده اشکره کرنه وکی هیغی او کرن وی خرابن گلو ساموئل جوی نکساس کر که هیغی او کرن وی جسرویرتی مقوف بهله نا ساموئل قلقی خودان دکر خوده ساموئل دانی بو لور او بونا کرنن هیغی او کرن وی جابدار نیبو ساموئل نکو بونا گناهکار کرنه بن سرکاریا وی دابو لی بونا قلق کرنه لور بو اوی زانه بو وکی هیغی خلام خواده بو لی نه یوی اوی زانه بو وکی خواده دکاره خلام من خواه گناهکار که زاروک باوا نادنه راست کرنه برجداریا باوا هین کرن و راست کرن زاروک آیه ام تاوی وان مروا کار دکن او راستی وانتن کیجان خواده دانیا بونا هین کرنه جابداریا me اوه کو ام پشتگریه بکن و لبر دل وان دا بین خوشک و براین کو لسر درجا منه فقط وی باشه دا چاوا یا پیشی دا ام درحق وی یکی دا خبردن کو چاوا گرک جابا وان بدن سرکاریا کیجانا لسر me هیه ساموئل چقاز دکار بو بگره کرن قلخی مروه که خواده کفش کر بو کر بی جادان دنا گناه کار کرنه او راست کرنه تنه وی چاخی ساموئل گوتنا راست کرنه پیش داکشاند وقتی که هیغی هات جنوی او پرسی که شوا در باز بوی خواده بونا وی چه پیغمبری تابو ساموئل فقط هما وی چاخی جی گوتنا راست کرنه جه خواده بو لنکو جه ساموئل اگر گلک مروا او راستی قوین دست خدا بگرتا وی چاخی درن ما وی جورکی ماین بونا در نه قاوه خانه نه روژا ایروین مرو جه در دور دکیون وقتی که ناوا سرویرتی دا شاشی که دوینن د قومه معنیا دور کتن اوه وکی سرویر پرا برف دکه یانجی د قومه وانا خوش نای کل دری او پرا چاوا خرج دبن اگر وانا خوش نای که سرویر چه دبیجه او دور دکهون سرویر یان اصایه وقتی که نزیکی وی نکاری ببی یانجی گلکی نزیکی مروایه نامنیشا وان یکا بداویه
وقت راستی هاتنا چتنایا دوسا خواهی کرنا گمانه او درونه لور لکی دارته تخمین کرنه که تاوی کسه کشی پفچوین تنه ورن ام لبر چاوی خواه ببینن وکی تن ایسا سروری اسایه بوچه هون جوان چتناین لامریکی درون دوسا کارکرنا ناوا واندا وقتی که ام سری دا واندشتا ناخن هملی بخیدا دور دکوون جارنا ام دبیجن وکی قلخا پیخنبریه نبو راستی پیوی یکی را ام جه دیرکی دشنه دیرکی ماین ولو وانده را سرویرین بیکی ماسی دگره به حساب هلدانا وی یکی وکی از وی کتبه دنویسم بیجم وکی ناوا 14 سالین در بازبوی دا از بومه اندام دو دیرا کیجان لدو تشتین جهف جده بوم گلک جارا معنی هبویه که از جه سروی را بخیدم دکارم زیده کم وکی ناوا وان گلکا دا که ماسیا من هبویه از دکار بوم ببوما رخ نکر و گناهکار کر هم بری سروی را لی دورکتن حال کرنا پرسه نیبو روژه که ناو حاله که گران دا خدان بریا حجمه کره که کتابا پیروز من را خبر دا او گود وکی دخوازه که از جدره وی جورایی درکوم چمکی اون گره که به شابون درکوم او به عدلای و بین ربر کرنه ایشایا سر 55 خبر 12 گلک مرف به وی جورایی جدره دور ناکوم او دفکرن وکی در مینان قوه خانه نه لکی داری دکارن هلدن و ببجرن چک وانا خوشته اوانا لور حتی نیوی چاخی آزایی لسر خواه تخمین دکن حتی نیکو پروبلم پیش دا نایه فقط افتشت آنه گوری هنکرن نا کتابا پیروز نینه تو نینی که گره که ببجری که هر کی جان داره چمکی خواده وی یکی دبجره کتابا پیروز نابجه وکی خواده چاوا کوانا خواستیه وی جورایجی انتمن بدن هر یکی دانیه کتابا پیروز دبجه لنها خواده هر انتمک دانی ناوا بدن چاوا کو اوی خواست کورنتیا یکی سر 12 خبر 18 برا بیرا تدا به وکی اگر تو لوی جی دایی لکی داری خواده دخوازه که تو لور بی جن بجر بینه بخیداندن تجه و داری درخه جن دخوازه مره و جوان جیا درخه لکی داری خواده او نکاندنه اگر جن بکار بد درخه او بگیجه آچخیه اگر تو ناو حال چتن دا جی خواه نلقی وی چاخی تو پروگرام جن دی خراب کرنه خاپاندن کریزیسی به سالا سرهف از لدره که دبوم سروری وی دره خبردان کرده که امریکی باش بو وقتی که از جار اولن چومه وی دره من به حواسکاری دوی خواه وکری رونشتی گداریا هین کرنا وی دکر وعده درباز بو روی تابیا قلقی دا از گلکی نزیکی سرویر بوم و من دکار بو دی ناخوا بدا که ماسید وی من دست بکر چند قرار نویه قلقی بکمه بن شکبریه از بومه رخ نکر او گناه کار کرد و ناوا من دا خیده جی خواه گرد اوی دگود لی من تو تشتاکی جخواده تخمین ندکر خبردان اوی ایدی قلقی من ندکر و مجی تاوی وان حوالتی دکر دهات تا تخمین کرنه وکی اوجی مینانی من تخمین دکرن خواده اوجی وی دره شاندن و وانا قلقا باشقه دست بکر وان هر دا تواقی من کرن که از جی تاوی وان هرم وانا زانده بو که ام ناوا شرکاریا چه جورایی دانن او پشتگریا me دکرن وانا گلی دکر وکی سرویری وی دره جناوی او مزنن وی چه دکرن شاشی بون me توایی گمان بری تخمین دکر me تخمین دکر وکی ام کتن تله te beji ew jin û mir bona pêşdaçûyîna me berxwe diketin. Feqet ew xeberdan agirîne razî bûn û xeyda me daha dida gurkirinê. Metelokên Silêman serê bîşeşa xebera bîstî da tê zelalkirinê. Wextê dar tunebin agirê vê se. Çik wana digote me di qewme înformasiyê rast bûn lê li ber çavê Xwedê ew yek şaş bû.
چمکی اوانا دار لسر آگره خیید زیده دکرن. وانا دگوت ام زانن وکی تو مروی خودی بوناوی یکی جی لویداری پرزگرکی ته هنه. اف گوتن گلکی باش دهات گدار کرنه. من او جناخوه به هفره گوت او یک اصایه ام حالکی خراب دانن. ام حوجه درکتن جورن. جن و مرن ماین ما حزدکن. او ما هینکن او مروی دیرا نو و ما قبول کن. ام جوه دیره چونه دیرا که اوی مری او اوی جنه مرا صالح دان. لی چند مها ام دفکرین وکی ام ج پروبلم روینه لی ما تخمین کر وکی او پروبلم هلاه بونا ما هیه. روحن ما به شابون بون. ام دترسیان کو ام بکهونه دیسا ناوی حالی جچه ام درکت بوم دهات تخمین کرنه وکی او هموتش چکو مکر به مجبوری بو من نکار بو به جوره آنگور بکهونه ناوا گوتنا روه نهاج دیسا حلقتین متوی وی میری و جنه سرت بون بکتاسی من فهم کر وکی گرکی ام وگرنه دیرا خواه وقتی که من او یکر من جاره که را فهم کرد که ام پاش دا وگریان نوا خواستنا خوده پاش خوده از زنده گرتیشتم جان من تو جارا تیرا نگوت بو وکی تو جوه دیره دور کوی تو جو خیده جدیره درکتی معنی چوی نامه جدیره نکو به گناهکاریا سرویر ما و جناوی بو لی به گناهکاریا ما بو وانا او یک فهم دکر او دجر باندن هماوی پرزگرکی دل خدا بدن صافی کرنه وقتی که تو جو خواستنا خوده داری تو نکاری بونا دیره که ماین ببی پشتگر وقتی که تو جو خواستنا خوده داری حلقیتین باشی خراب دبن ام جو خواستنا خوده در کتبون مروین خیدی جهال پاش دا ودکشن و همو تشتی دکن کی جان آنه گوری وان راستینه تخمین کرنه ام بونا ویه که هاتنه گازی کرنه کو کار بکن لی کو پاش دا وکشن اگر ام گره خواده دابن وی دگرن لی او خبردانه وی چاقی زانی کو جاب کی جانه او ته بیجی دبیجه همه لور بمینه لکی داری تویی تو تشتی نگوره گلک جارا وقتی که ام حکم تخمین دکن بونا حسابونا خواه ام هیویا گوتنا خواده نه فقط خواده ما داتینه ناو حالکی اصا که ام بگیجن پاقش بن او قواد بن لینه که او اصا دکه که ما تونه بکه ناو مهکی دا من را لحف هات که از راستی سرویر دیر اولم بیم من توبه کر وکی از رخ نکرم اوی باخشنده من حلقیتین ما دیسا هاتنه دا سکاندنه و دل من به شابونه و تجیبون من جاره که را قل خواهی قبول کر و گلک سالا از لوی دیره مام تشتین نکاندی و شیم بن ده کتبا پیروز زابورا نوددا خبر سنزدا دا تی گوتنه تشتین که مالا خواده دا هاتیه نکاندنه ولی حوشن خواده دا شیم بن گداری بده سرویه که وکی او شین دبن کی جان لمالا خودان هاته نکاندنه او شینای چاوا دبه وقتی که سه شمیا جاره که او جیکی جگهاستی جیکی ماین بکن جوا گلک مرف زانن وکی سیستما کوکا شینای وی چاخی سز دبه و او ناگیجه اگر تو هر تم اصا بردوان بکی او جگهاستن بمره گلک مرف دیره که جگهاستی دیره که ماین دبن او دجربینن قل خواهی بدنه پیش خستنه اگر خواده او دانیل لجیکی لکی داره وانا فهم ناکن وی چاخی او راحت دخیدن و دخابن اگر او تشتاکی داره را قایل نینن وی چاخی او تنه خاپاندنه دور دکوین او مزنا گناهکار دکن مروین اصلا هم بری هر که ماسی که خیست کورن او فهم ناکن وکی خواده دخوازه بسایه حکم او پاقش بن او بگیجن ورن ام بمثلن شینای او دارا هیم بن وقتی که تو دارا فکیا عرده دا دنکینی او اسایی راستی بارانن به باگر گرما روحه او باتن اگر دارا جهال بکار بیا خبر دا قوم اوی بگوتا
توقع دکم من لور نه نکینه لجی کی اصا بنکینه لکی داره گرمایا اصا او باگرن اصا تننه اگر تو اوی داره گدار کی براستی ته زیان بدی وی داره دار لبر گرمایا روی او باگرا باران بر خود ددن او کوکا خو ارده دا هید درش دکن بکتاسی او یک دبه هیمه قویم بونه قدخ کرنن دورا دارا دبنه معنی کو او کانیا امر باشقه ببینن او روژه که جی باگرن لاپ میزن و نکاربن حکمی لسر داینا فیکن و داره بکن چند سال پیش دا از لباجار اکی فلوریدای دمام کی جان مرکزا فیکن سیتروسه گلک فلوریدی زانن و کی به چقاسی و زوستان ساره وی چاخی پرتقال یعنی آپرسین daha شیرین دبن اگر ام آقا زو جبر خدانا روحانی نرون ام کوکا خود daha کورکن و ام daha قواد بن فکر مل بر چاوی خوده و daha شیرین بن لبونا جماعتا وی و daha خوش بن ام گرک ببنه دارن وی جوره کو گلک فکیا بدن کی جان خدان خوش بین لنه کو ببنه مینانی وان دارا کی جان جکوکه و رادکن او جیگهاستی جیکی مایندکن لوقا سر سنزده خبر ششه حتان نها ام گرک مقابلی وی یکی درکون چکو خوده مرا دشینه بونا کو ام بگیجن نویسار زابور دعوت ده کو بر روح پیروز و تجریبویه تفگری دانا ارتا خیده قانونا خواده او زده بونا روحانیان مه دده کفشه زابورا یکی دا وادن ویسه خازی لوی مروی خواستنا کی جانی ناو قانونا خواده دایه او شب او روش لسر قانونا وی دفکره زابورا یکی خبر یکی حتا دودا باشه جی زابورا 119 خبر 165 دا او daha زلار در حق وان مروادا دا بشه کی جان قانونا خواده حز دکن بونا حز کرن قانونا ته گلک عدلایی هیه و بونا وان خید تونه ده زابورا یکی خبر اساسیا دا گوتن در حق یازیا مره وی جورایی دانه او مینانی دارن که ناو آوه دا نکاندیه یک که وعده دا فکرین خواده ده بلچکین وی ناوشن او چکو دکه وی را لحفته بگلی که ماین گوتی اگر باورمند بر ریا گوتنا خواده ده چه او ناو حال چتن دا جه خیده دور که او مرف وی ببه مینانی وی داره کوکا کی جانه daha کور درش دبه لکی داره ره قویم بونه ده او روح خدا بر به بیرا یعنی بیرا آو خدا درش به او یک جی و حالا که اصا پیش دا بینه وقتی که لحف نهاتن و آلی بکه که شخلکاریا چه بونا فکی لس که آلیلویا نها وره ام در بازی شروع کرنا متلوک در حقا چاندنا ایسابن وی جورایی جی او انکو لجن کور کچک هاتنه چاندنه ینکو وقت گوتنه گدار دکن به شابون قبول دکن و ناوا واندا کوک تنه لدم دمینه باشه وقتی که بونا وی گوتنه دکونه ناوا تنگاسیه زو دخیدن مارکوس سر چارا خبر 16 و 17 هما تو جی جی خواه دور دکوی لکی داری خواده بونا تا جی بجارتیه گیشتنا کوکا تا دسکنه ناو حالین وی جورایی دا بونا تا daha حساد به جل لف نهاتنه بروی چمکی بونا درش کرنا کوکا خواه قواتا تا تنه بکتاسی تی بگی جی حاله کی اصا وقت صبر کرنا چتنایا یان قواتا تا وی هندک به یان جی وی قد تنه به پی وی یکی را تی ببی مروه کی روحانی گروک درو دربی جدجی کی هر جی کی ماین ببی شکبر او تی بترسی وکی مروه ماین وی خراب نزیکی تبن کاره بونا تی داینا فکن روحانی راست وی قرص به او به و شرطن تی دست پکی دجی امر خواه هست شر کی او تی برماین فکن خلقی بخوی وره ام دینا خبدنه کرن آدم اولن کاین او آبل کاین فکن باغ تری خواه یم بخباتا دست خواه قربانا خواده کر
او فکی فیدای خباتا بکل و جد بو. قاین به چتنای ارد جه کور را او شینای نلازم تمس کر بو. اوی به چتنای ارد بجر کر بو. به چتنای نکاند بو. آف دا بو. او باغ پاراست بون. اوی لبر خوده جدادن دابو خباته. فقط او یک daha گلکی قربانیا شخصیه. لنکو او یک چکو خوده خوستیه. کرنا قاین سیمولا وی یکیه. وقتی که مرف daha گلکی به قواتا خوده ده بینه. لنکو به معرفت خوده. آبل وکی ماین کر. اوی ناوا کری خودا ین تزبوی او کوک بجارتن. آبل مینا قاین نخبتی بو. که وی قربانی بکه. لی او یک بوناوی بها بو. هر دو براجی زانه بون که چاوا ده او باوین وان جره باندنه بدنن خواه تعزی به بلچکی دارا هجی را بنخمن. کی جان او خواستن بو که به وی جورایی گناه ده او باویه روین کارن وان دا کری وشرن. فقط خواده قربانا قبول دا کفشه. آدم او هوا به پست حیوان بسوج دا نخامتنه. آدم او هوا در حق وی یکی دا هاش بتونه بون. چمکی ریا خواده نشانی وان دا بو او نجی زاروک وان هاش به بون. قاین د جربان بی شور خواده لایقی قبول کرنا خواده به. خواده جی دا کفشه و کی اوی وانا قبول که. کی جان آنه گروی نورمن یعنی قربان آبل معرفت وی ته جم وی او اوی وی یکی انکار که. وقتی که د جربینن بکاره زانبونا خرابیه او قنجه وی یکی بکن یعنی کارن قاین روحانی. باش خواده قاین هین کرد که اگر او قنجه بکه وی به قبول کرنه لی اگر قنجه کرنه نبجره گناه به لسر وی. قاین جو خدان خیدی بو دوسا راست کرنه او جوی حالی درکتنه. قاین هر ساخه لسر آبل رد او جو خواده خیدی اوی آبل کشت. خواده گوته قاین او نها تو جوی آخه نفر کری بی. کی جان دوی خواه وکر که خونا برای تا جدست تا قبول که. وقتی که تو لسر آخه کاره بکی برا او ایدی فیدای خواه ندته. تو لسر ارده در و در بی. موسا سر چارا خبر 11 حتی 12. دشته تک تنه جچک قاین دترسیا او انکار کرنا خواده بو. بونا چجی اوی دیوانا خواده آنی سر خواه. مجلا تک تنه به کی جان قاین جرباند لایقی بگمیا خواده ببه. نهاجی او به دست خواه حاطبو نفر کرنه. خوین ریتنا قومی نفر آنی. آخجی وی فیدای خواه ندا قاین. تنه به جداندن میزن اوی فکی بدانا. خریستیانن خیدی وی جورایی کاربونا دایینا فکیا اندا دکن. ناوا متلوکا چاندنا ایسا دا دل هم بری آخد تکرنه. چاوکو دشتن قاین به فیدا بون. اسا جی دل خیدی به فیکه. به تلایی و تجی مرم خیدی دکارن ناوا عمر خدا عجبا بوینن. گلیا بیجن خبردانن میزن در باز کن. لی اوا نکو فکی لی پیشکشن رهن. امی آنه گروی فکین مه لی نکو پیشکشا بین محکم کرنه. پیشکش تی دنیای لی فکی بخباته تی نه بجر کرنه. گداری بده سروی یکی وکی خواده گود. که قاین روی کرنن خدا در و در به. روژا ایروین لدرین مدا گلت مجالن روحانی وی جورایی هنه. پیشکشن وانه معرفت استرانه خبردان اوین ماین. جا آیلی سرویرین درین وانه بر نهاتنه قبول کرنه. بناوی یکی جی او جوان دور دکهون. او بی مرم درون او خیدی هلد دنه سرخواه. دیره که ماین دگرن کی جانی وانا قبول که اوه برین وان قنج که.
او مرف خیده که کل سر خواه تخمین دکن او دبیجن وکی او خواده تن مانه لین ماین همو مقابلی وانن او بر دل خودتن او دفکرن وکی او پیروزن یانجی پیغمبرن خواده نه لج آلیه ین ماین دا ناینه قبول کرنه مرفن وی جورایی هم بری همویا شکبرن اما او یک راستی کاین هات بنهره که کاین چه دبیجه و لسر آخی از گرک در و دربم و او اصابه که هر یک کی که راستی من بی و من بکجه موسا سر چارا خبر چاردا که داری بده سر وی یکی و کی کاین دفکری که هر کس مقابلی وی در کتبون اوا راستی اصاجی یا ایروینه مروین خیدی باورن و کی همشک دجیوان در کتنه بوی جورایی اوان گووکن امر خواه ناوینن کی جان حوجه گهاستنه نه او باشقه دبن او خواه اصادت نکفشه و کی کرناوان بر بخواده دف دده مروی که خواه باشقه دکه خواستن خواه دگره مقابلی هر آچخی که هر سا خواه دده در متلوکن سلیمان سری 18 خبر یکی خواده ام بوناوی یکی چه نکرنه که ام جهفدو باشقه بجین او یک خواده خوشته وقتی که اولادن وی گداریا هف دکن و هف بلند دکن خواده برخواه دکوه وقتی که مورال ما یه خرابه و ایشه تخمین دکه وقتی که ام دجر بینن بنا خوشباختیا خواه ین ماین بکنه جابدار خواده دخوازه که ام ببنه انتمن مالبتا وی شخل کر او دخوازه که ام اکتیویا خواه جوی دست بینن مرو باشقبوی تن خواستن نخواه دگره لنکو یا خواده او مرو تو شیرت اکی قبول ناکه و بر با خاپاندن ایده از در حق وان وعدا دا خبر دادم وقتی که خواده مرو و بونا باشقبون گازی دکه که او بر با باشی بینه گهاستنه از در حق وان مرو داده بجم کی جانا خواه باشقه کرنه چاوا کتبونه حبسه او جه دیرکی دشنه دیرک ماین جه حلقتی که بر به یا ماین دچن اول دنیا خدا باشقه دبن او دفکرن وکی اون که وان را قایل نینن شاشن او مقابلی وانن او مروین باشقه بوی بخواه خواه دپارزن لوان جیا لکی داری او خواه بقیزیا دوینن او مرف ایدی بونا راست کرنا که ماسین خواه شرکاری ناکن وقتی که چتنایی راستی وانتین او دجربینن جه کنترول کرنه برون پیشدا چوین خیست کی جانوی چاخی دقومه وقتی که او تاوی مروین ماین کار دکن جوان پفچوین انداد به چمکی اتابا خیده جارک ماین دست پید به